ተጠቂሙ ደጊሙ ደጊሙ መጽሐፍ ከበርክተልናን ኣብዚ ዕለት ከመርኣ ምብቁዑን ኣብቲ ዘይድገም ጉዕዞ ህይወት ነባር ታሪክ ይገድፍ ብምህላው እንቋዕ ሓጎሰካን ዕድለኛን ኢኻ የብሎ ኣነ ምስ መኮነን ፀሓየ ኣበይ 222 እየ ተላለየ። ኣብዚ ናይ 2 ዓመት ዕድመ ሌላና ድማ ኪኖ ዘበርከቶም መፅሓፍቲ ንሱ እውን መፅሓፍ እዩ ንህወት ብኩሉ መኣዝን ክጥምታ ከም ዘለኒ ብዝግባእ ዘፍለጠኒ ኣብ ሓፂር ግዜ ካብ ዝተላለኽዎም ሰባት ሓደ እዩ። በዚ ድማ ዕድለኛ ኢኺ ይብላ ንነፍሰይ። ቅድሚ ሕጂ ዝፅሓፋ መፅሓፍ ደልሚ ካብተን ብህድኣት ኣንቢበ ከስተማቕራ ካብ ዝበቕዕኹ ሰብ እየ። እዛ መፅሓፍ ድሕሪ ምንባበይ መኮነን ፀሓየ ኪኖ ተፈጥሮዊ ብልሑ ኣብ ስነ ጥበብን ጥበባዊ ፀሓሕፋን ዘለዎ ምልከት እውን ክርዳእ በቂዐ እየ። ብኣኽብሮቱ ድማ እምብዛ ቐኒአ ካብ ልቢ ዝመንጨወ ቅዱስ ቅንኢ። እዛ መፅሓፍ ኣብ ልቢ ኣንበብቲ ዝሕድረቶ ጦብላሕታ ብቓላት ክግለፅ ዘይከኣል ሰፊሕ ኣቓልቦ እያ ረኺባ። ኣብ ቀጻሊ እንታይ ከበርክተልና ከም ዝኽእል ድማ ተስፋ ዝሃበትንን ንባህጊ ኣንበብቲ ዘርወየትን እያ። ነዚ ደስ ዝብል ኣበርክቶ ምስ ኣበርከተይ ድማ ኣብ ቀጻሊ እንታይ ከበርክት ይኽእል እናበልኩ ሃረር ዝበልኩ። ሕጂ ድማ እንሆ በዛ ትልሚ ውሽጣዊ ጸጋ እትብል መፅሓፍ ክንራኸብን ክንምርቕን ምብቃዕና ክንደይ ደስ ኢሉኒ። ብወገነይ ነዛ ብደራስን ምሁር ፖለቲከኛ ሳይነስ ዝኾነ መኮነን ፀሓየ ምስ ልዑል ትፅቢተይ ብሃቀውታ ከንብባ ዝበቕዕኹ፣ ትፅቢተይ ግና ከም ሓሩጭ ኣብ ንፋስ ተበቲኑ ኣይተረፈን። ብኣንጻሩ ከም ኣርእስታ ትልመይን ትልሚ ውሽጠይን ክምርምርን ኣብ ህይወተይ ዓብ ትምህርቲ ክቐስምን ኣብዛ እምብዛ ሓጊዛትኒ። ነዛ ብልፅቲ በቲ ውሱን ዓቕመይ ክዛረበላ ምብቅዐይ ንነፍሰይ እውን ከም ዕድለኛ እየ ዝሓስባ። ንደራሲ ድማ ወሰን ዘይብሉ ምስጋና የቕርብ። መፅሓፍ ትልሚ ውሽጣዊ ጸጋ ብኣሕታሚ ባና መፅሓፍቲ ተሓቲማ በቲ ትካል ክትከፋፈል ጀሚራ ዘላ መፅሓፍ እያ። እዛ መፅሓፍ ብትካልና ክትዝርጋሕ ምብቅዓ ድማ ካብቲ ዕድለኛ ዝብላን ነፍሰይ ሓደ እዩ። እዛ መፅሓፍ ስነ ልቦናዊ ትሕዝቶ ዘለዋ ኮይና ኣብ ህይወትና ዕዉታት ትልሚ ውሽጥና ብኸመይ ክንጥቀመሉን እትሕግዝ ብልፅቲ መፅሓፍ እያ። ብዕለት 17 ግንቦት 224 ተሓቲማ ናብ ከብሕታት መፅሓፍቲ ሃገርና ክትፅምበር ምህላዋ እቲ ዝያዳ ኩርዓት እዩ። ጸጋታትና ብኸመይ ንጥቀመሉ፣ ውሽጣዊ ባህግናን መጻኢ ህይወትናን ብኸመይ ንውጥን፣ ዕዉታት ክንከውን ከ መልሱ ኣብዛ መፅሓፍ ብግሃደ ረኺበ እዮ። ምንባር ደቂ ሰባት ብብድሆን ጸገማትን ዝተኸበኳ እንተኾነ ዘጋጥሙና ጸገማት ምስ ውሽጥና ኣሳኒና ብብልሓት ንፈትሖም ጸጋ ዓወትና ካብ ውሽጥና ከም ዝብገስን ኣብዛ መፅሓፍ ከለልዮም ክኢለ። እዛ መፅሓፍ ኣብ ህይወተይ ዕውት ኮይነ ንኽወፅእ ስለ ዝሓገዘትኒ ድማ ካብቲ ተሃኒነ ከንብባ ዝገበረኒ እዩ። ንደራሲ መኮነን ፀሓየ ደጊመ እንኳዕ ኣብዚ ኣብቅዓካ እናበልኩ ኣብ ቀጻሊ ስራሕኻ ድማ ዓወትን ኣሳልጦን ይምነየልካ። ዕድሜና ኣኽቢርኩ ምሳና ዘለኹ ድማ ብልቢ የመስግን። ስነ ጥበብ ሃገርና ይዓንብብ። የቐኒየለይ ሚካኤል ኣብርሃም እየ። ዓጊብኩም ዶ? ኦኬ የቐኒየለይ። ይበል ዘረባ ንፈለ ዘረባ ይሃሚክ ኳሓጎሰካ ዝዓርከይ ደስ ኢልኒ እዩ። መጀመርታ ግን ንኩላትኩም ሰላምታ ኣብዚ ምሳኹም ሓቢረ ክውዕል ምኽኣለይ ደስ ኢልኒ እዩ። ደጊሚ ከዓ ንሚካ ዓርከይ ሳልሳይ መፅሓፍካ ክትሕትም ስለ ዝበቕዕኻ ዘለኒ ሓጎስ ድረት የብሎን። ናብቲ ዘምፃና ኣርእስትን ከይድ ብኡ መጠን ግን ቅድሚ ናብቲ ርእስቲ ምኻደይ ክብሎ ዘለኒ ነገር ኣሎ። ስፔሻሊ ጉንበት ኢና ዘለና ኩላትና ንስሕቶ ኢለ ይሓስብኒ። ካብቲ ዓብ ዝኽሪ ዘለዎ ወርሒ የኤርትራውያን ዝወርሒ እዩ።
ምናልባት ገሊኹም ቋሓጎሰና ዘይትፈትዉ ትኾኑ ትኽእሉ እዮም ገሊኹም ከዓ ቋሓጎሰና ትደልዩ ትኾኑ ትኽእሉ እዮም ኣነ ከም ሳሚ ግርማይ ነቲ ዝሓለፈ ዝተኽፍለ ዋጋ ስለ ዝዝክር ነቶም ቋሓጎሰኩም ዝግባኣኩም ቋሓጎሰኩም እንቋዓ ዝብቃዓና ነቶም ኣብ ናፅነት የለናን ኢልና ንኣምን ወለዶ ከዓ ናፅነት ክነምፅእ ንቃለስ ዘገድስ ምህላው እዩ ስለዚ እቲ ፐርፐዝ ናፅነት ክህልወና እዩ ዘገድስ ናብ ሓደ መይን መገዲ ክንከይድ ኣለና ኢለ ዝኣምን እቲ መፂእ ዝብል ንጠቐመሉ እቲ ኣይመፀን ዝብሎ ከዓ ነምፅእ ብዙሕ ዘባእሳ ርእስቲ ይኮነን ኤንወይ ግን እንቋዕና ወርሒ ጉንበት ናብ ምዛማ ኣኸደና ናብቲ መይና ርእስና ክንከይድ ሎማዓንቲ መራኸቢና ምክንያት ብመመረቕታ ናይ ክልተ መፅሓፍቲ እዩ ጓሓጎሳካ ሳማዓርከካ ሕጂ ንመኮነን ወኪለ ስለታ መፅሓፍ ትልሚ ውሽጣዊ ፀጋ እትብል መፅሓፍ እየ ክዛርብ ኣርስታ መቸም ከም ዝረኣናያ ትልሚ ውሽጣዊ ፀጋ ትብል እያ ብዛዕባ ዘለና ውሽጣዊ ጊፍት እያ ትዛርብ እዚ ድማ ኣገዳስነቱ ምሕደራ ውሽጣዊ ሃፍቲ ውጥንን ዘላቕ ልምዓትን ንምድፋዕ ዝድህስስ እዩ እዛ መፅሓፍ እዚኣ ንሃፍቲ ተፈጥሮውን ሰብኣዊ ዓቕምናን ከመይ ብዝበለፀ ክንጥቀመሉ ከም ንኽእል ንምርዳእ እትሕግስ መሰረታዊት መፅሓፍ ኮይነ ንርኽብ እያ ማለት እዩ ክትሕተምያ ክትፀሓፍ እያ ምስ በለኒ መጀመርታ ዝክረት ኮይንካ ሚኪ ምሸት ክላስ ከሎ ክዩ ነጊርኒ ደስ ኢለኒ ምክንያቱ ተኻሊእቲ መፅሓፍካ ክሬድታ ይወስድና ኣላን ኣብታ ካሊእቲ መፅሓፉ ብዙሕ ነገር ጥፊእና ኢና ኣብታ ሳልሴይቲ ግን ተዓዲ መጥራ እየ መፅ እታ መፅሓፍ ከነብ ሙሉእ ሪዛልት እየ ተዋሂበ ማለት እዩ እታ ካሊእቲ ብዙሕ ከርተት ኢልና ኣላ ኢና ግን ኣብቲ ሳልሳይ ፍረ ምብፃሕና ግን ደስ ኢልኒ ምስ ነገረኒ ስፔሻል ትርእስቲ መሳጢ ኮይኑ ንረኪበ እዩ ምክንያቱ እንተሪእናዮ እቲ ውሽጣዊ ፀጋ ስለዘይርዳእና ኢና ኣብ ብዙሕ ፀጋም ዘለና ከም ኤርትራውያን እቲ ዘለና ጊፍት ኩላትና ንፈልጦ ኢና ግን ኣይንጥቀመሉና ብዙሕ ግዜ ኣብ ናይ እምሮ ፀገም ዘለዎም ኣሕዋትና ግዜ ይሕልፍ እየ ብዙሓት ታልንቲ ድመንእስያት ኣለውና ብዙሓት ንፍዓት ዓበይቲ ኣሕዋት ኣለውና እቲ ውሽጣዊ ዘለና ፀጋ ስለዘይተረዳእናዮ ግን ኣብዘይ ፖዚሽናትና ኢና ንነብር እዚ እዚ ነገር ምስ ነገረኒ ብውሕዱ ኣብ ኢደ ክትኣታ መፅሓፍ ከዓ ልዕሊ ወርሒ ስለዝወሰደት የተሓሳስበኒ ነሩ ከመይ ክትኸውን ከም ትኽእል መፅሓፍ ናቲ መጠ ምስቶም መንእስያት መሳተይ ብዘዕለልክዎ ለካ ውሽጣዊ ፀጋናትና ሲ ዘገላግል ከልየና እዩ ምክንያቱ ኣነ መዲረ ዝኽእሉ ኣይኮንኩን ስለዚ መፅሓፍ መጠን ተሓቲሙ ክሽየጥ ከሎ ዓብተር ኣለዎ ምክንያቱ ኣነ ሎም ተዛረብ ኮ ክርስዕ ክእል እዩ እዛ መፅሓፍ ግን ብሕጂ 30 ዓመት ድሕሪ ተመሊሶም ትሪኦማ መንእስያት ዘሎ ትሕዝቶ ይርከብ እዩ ምስ መፀትኒ ኣድኒቐከ ዮም ይከኣርከ ናይ ልበይ ማለት እየ እቲ ኣብ ልበይ ዝነበረ እቲ ብዙሕ ግዜ ንዕለሉ ነገር ብመፅሓፍ ጌርካ ስለፅሓፍከዮ ቴንክ ዩ ክብለካ ደሊ ልዕሊ ኩሉ ከዓ ሚካሓውና ከዓ ከም ባና ቡክ መጠን ነቲ ዘሎ ናይ መንእሰይ ፀጋ ርኢኻ ኣሕቲምካ ክተከፋፈል ምክኣልካ ዓብ ነገር እዩ ንብዙሕ ሰብ ንእሸ ክመስሎ ክእል እዩ ዝትገብሮ ዘለካ ግን ሓደ ስቴብ ንቅድሚት እዩ ምክንያቱ ብዙሓት ዓበይቲ ኣሕዋትና ክፅሕፉ ይኽእሉ ከለዉ ዝሕትም ስለዘይነበረ ብዙሕ ሓሳብ ተዋሒድ ጠሪፍ እዩ ዝበዝሕ ሕልምናትና ዝተቐብሮ ኣብ መቃብር ኢለ ዝኣምን ብዙሓት ምስ ሕልሞም ዝተቐብሩ ዓበይቲ ኣሕዋት ኣለውና ስለዚ እዚ ክንገብር ሰብ ዘብቃዕኸና ቴንክዩ ሚካሓወ ውልቃዊ ጦብላሕታይ ገልፅ ተኮይነ እቲ ብወይነስት ኣብ ሓፂር ግዜ ተዋሂብኒ ኣንቢበ ክመዝና ቅሬታ ኣይኮንኩን ዝገልፅ ዘለኹም ይክ ክንዲቲ ዝሓሰብክዎ ግዜ ተዋሃብኩን ግን ምስ ነፍሰይ ዘዕልል ኮይኑ ተሰሚዐኒ ኣብ ውሽጥና ዘሎ ክንሰግሮ ዘይከኣልና ፀገማት ኣብቲ ፀሓፉ ምርካበ ደስ ኢልኒ እዩ ናብታ ውሽጣዊ ጠብላሕታ ዝፈለጠሽለይ ከተንብቦ ይኹም ኩላትኩም ትሪእዎ ይኹም ግን ኣብ ምዕራፍ 3 ገዛ 15 ዘላ እየ ፈትያ እታ ናይ መጀመርታ ስጉምቲ ሓዘን ዝመልኣ ውሽጥኻ ሓራ ምግባር እዩ ሓሳብ መበገሲ ናይ መጀመርታ ተግባር እዩ ብዚ ሓሳብ ዝፍልም ጉዕዞ የለን ሃነፅቲ ሓሳባት ከም ናይ ፈልፋሊ ዘራ ማይ እዮም ኣብ ነብስኻ ምእማን ካብቲ እትግምቶ ንላዕሊ ትብዓት ይፈጥረልካ ካብ ትፈልጦ ንላዕሊ ፍልጠት ካብ ትሓስቦ ንላዕሊ ዓቕሚ ኣሎካ
مشوشتخا زت ايتقارص اونتاوي تحساسبا اب التاوي كاب التاوا تحساسبان لعلي نهيوتكا ام مقر زحاشكا اموخان يخلكا يا تبل تا حسب تناي مجبات اسغم كبيت كم زخانه تسغم نايغن يكار مخان سبيشال تاع مصحم سودس ميكحاوي امبروف غيرلو ا يحسب نيره فقاتكا سلازي حاتمت يامبر يعرفتني يرن خبوم دلخو تاع مصحم سنبوب كواس غادي يفلم كاب قال هاجر ينسي غادي يفلم كمص دلخو من سيات نيرو معنات معلطاتهم كتبي دلخو كم زولكو بزحنا يمرو تشغورو بزح مرالهم تسكفو تتنكفو من سياس زلونا فقاتكا خبري لي حزيا مصي معناتي عم بيبيع نسيس حزيا خمسه زلو غزي كنفسي تي قندي از مسطني انسى تا خال ايتي متان غزي خيوسد بزح عندي مسيطني غن واناوي خننا يخلي لز حسبكو اب حسبت تشعت زلا حنت غاليا حنتي من حسب معناتي نقحت وزيت فلطاتي يا تبل يا بحكي نقحت وزيت فلطات سلاخونه اول الوزلو زانتا بزعواتي تشيناوي الكام تي خيا زلخا زانتا بطعم دسيناتني انت بيبيو متى انت مصحف فرقا امبيكم ما يدخلوا غرفه تحاسبنك زاربي افتا عدس خمصلو زر نبره تشيناوي الو خمصلو زر يوز نبره مخنيات كاس راس لزنبره دك عدو نخالن حروسس امونغو ام نبره كوبو افريسوس غرات خرز دالي سباي امونغو بيتون امونغو غراتون زولو غوبو مسكولكولو مسدق خوينو محلف خفطر صفتنا سباي دس بلاتنا رستي لمن تايخا مسوحدا حسب كوين كان ز غوبو كتفرسات فتن زلا حمسولو انا تزيك انكو سمص ولادو غوبروي انا كجميل يلو سلازي الغب ابيلنا في البوليتيكا خيز نديدلي مالبات 30 عامات وسيله خون خلي 10 عامات وسيله خون خلي 10 عامات غيرنا هنكون خلي نفس الدات غن حاد ستيب من خلاي ستيب توراريس سلاز خيد بركز تصفال مالبات تم عبيت زبحالو كمصولا زحسو نور خيري واخليه غن ابانا تبصحو بحج زلو ولدوم تتقبيلو بانا برهان الله مالتي اذا كلته نغيرين قندي مسيطناني تي مصحف مولو مساطي غن زين قند طولحتا زفطر علي يا قدمي لي كما غيرنا تاع مصحف كم زخبكوا ابي كن كام نغير كان مشتاو ندات مهركو نقول له خي نغيرني ابت بيزي زنبركو بزح مغنيات ميكفنتي كمصخ اصلا زنبرني بس واي حجت حقيسه تاع خليت مصحفو بزح تعب غيرنا لا ينا غنيت اكمنا حغوسنا ونا يقلص كل كان كم زغيره ابتا ود صراح حغوس قلص مخالي دس بلني مفلطي مخنيات نايتا مصحف بخمزي نيرو نعركنتنا زملكات مسميك 3 عامات غيرنا لنا كم عرق كم لهم بوزح رسن زاربينا ولا ميديا زارب كاي هونغ بوزح رسن طليقنا زاربينا حدا خابت دس بلني ولقاوي عبيت نعمل مخناي كانت تاع مصحف كاب زعبا ولقاوي عبيتي بوزح غزي سلعلا رسنلا هاجر وطيت ناي ولقا سبع طوي ولقا سبع تولايو طوي بيت تولو طوي بيت تولو وي طوي سبع تولايو طوي حدار قبل سخل طيت حدار تلاخا ناب ناب كباب خنكين دخل كاب كباب خا ناب محدار خنكين دخل كاب محدار كا ناب زوبا خنكين دخل وي اوراجان ولو كاو متينا خا ناب هاجر خنكين تزي طوي سبع زي بالله هاجر طيت هاجر يكون زاسواينا زبزح ناسب اولقا عيبتنا كزين احنا تفزلنا عطو هاجر كايركا ولقسبت زي كيركا كير من دغطرينا كير مالتي اولقس وريدنا عيبت انت حاسبنا غن تهاجر تغيروا لزلو تدخلوا العلي فزي بز نجر بطعمي زنداكا ميكي اركي الغبابي لكن كنا تهاجرنا وزي خلوه مدرخ ترغيب خلوه تزلناو كناتات كزارب دليه بز غطام تطقيمه بزعباتي كونتات هاجر ايرتا بحصر زبله كزار بدلي ابزوان زي ابازيو كبير معراف ينزل كم حال سفرسنا له زلنا كم هاجر ابوزح شجر زلنا له نغري حدرا كبل دلي يا تا عدمن ببتي كبل زدلي
وسدوا نعهم تزيد طعمت نخل مسك تكنا نعها زيد تكم نخلها يتكم ما لها يكون سلازي نخلها تكمي أو خلوها سناي تميتي يقال سلكا ميكاركي قام قوسكا thank you قرب بعد لا قرب من سيمس خمسة شطح قرب من سايسي حلا خلا خلاتني زونا كم يالهم actually تو مكرونة ميكروفون يبلين نايكس تايو زونا موكي حونا مقعب كعكة قالوا أثون مقعنا بزول حنا تهم ويل تيك توك سلزلمتكو بزوح كستايت ببروني يخم بزهونا نزامة صحف نخجلت عدل سلزهاب كان يمسك بمجمرة بمقتال نأبون تهاوسون مسكان تبغى يمسلني وغنياتو أب عبيت حبرة سبعة كيرو زسرح تكال كتركب مخال قليل إيو غزاي كونن مالتيو سلزي بزوح بزعبا مو كونن سلز تزاربكم أي كدوغموني نالبط نبطوب لحتايك خيد ويل كرم حجي بزعبا مصحف قلقاليس أي فلت أني لما عانتنا اي مجمع رأيو نقول لا تعطيب عالخم أرمو هر راي قطلي تطور خبي بمجمع رأي ندرس مصحف انقع نابزي ممرقتا أبقعكم كبلي فاتو نحاو مكونن كمون حاو سامسوم بمغتال ندراسي مكونن صحيه بدقامي انقع نام ممرقتا مصحف تلمي نوش تاو تسقع أبقعكا كبلو يفاتو بمغتال أبزا مصحف زلن نتقبل حتى خقلت عدل سلا زروخبكو نعي نميرون تغلسن بتون انقع أبقعني و عدوماتون انقع نابز ممرقتا أبقعكم بلو نعم كعكم قداي سلزبغانا نقول نقديفه نابزم تصان خاتو زم تصان نقديفه زم تصان مكبار سلز فوتو شلل بولوني خو زي ترسعوا تاب تاب كاي ترسعوا او سوري يا غريتا عف تيك توك زلخ مسيدني متحف تلمي نوش تاو تصقع 17 معراف مالت كباب 150 قصات حقيفه زل متحف دراسي انا نقال خابتن معرافي وسيده خجلص نلوم معنتي دراسي أبقى قدامي معرف اتخلو قبر قزيف كحسب إلو صحفي جمر دراسي حقي أبزت هواس أوان نحنا خمس سبات زكا علينا كي قبرنا وتسئيت سير خمنا إلنا نمار بزحتنا دراسي نزد استوى علي مسلمو زكا علىكم قبره بلانو وحد نقبر وراح نسابسي خي قبرنا بزح نتسبه أبي استزر إينا مخنا عدد اتزعبي حدقات هما نتنخولو خي قبرنا زي نخولون زي ندمعلون كنقبر نتفوق جيزيوني ازي مزي مقباري زي حساب اسعبا بيلو قسيف حساب وسيخو حاقو قجف محساب صبوغي قن اتخولو قبر إلنا خبكع ماليسو قجف حساب زبل الناسي اتقجف زي نخولو تغنخ دحان قن أم قبر إثنى إشي قبر أم حساب جن من يخلك لك ولا بهو وزن صافف إن داشها خفتي لك حساب راي حساب بوزحات سي زي حسب اللون ده إذا معرف بتقولوا نزخ بالزد اللي يمثل أنا نقوله تسمامي علو أقدر داسن وأناوني أبتخل أي معرف دراسي قبله مزت عن جزي لين يلنا ويلي إذا دراسة برد عبدا صباح قبله مخت عمنا توفى ناسي قبله مزت عم يلني بلنا كما يزولوا عبداني بجهم إلى حنصاب بحساب هاوتي تانيرا دهار قن نابونا يتمليسا دراسو خبلو زدالي أستوعيلا بوزحات كاواي جميركا لومي زخونا خي قبرنا صباح زحاشك خوننا بزبل زيج بات حلمي نتلومي زولو تسقان نتلومي زولو عدلاتن كنتونو باخنو إذا مالت نزلومي خي تتقمنا لو صباح كتعمينا بلنا أب كنتو كيزينا نباخن مالتيو مرير كانزا أوف انتا يزولو شكو شكاي بهالزي ندعي انتاي فليت عنا تصبغنا قرو دراس فليت وسي مفتحي بالنام هلاوي سلازي عبز معرف دراسي نتت انتاوي تصبح آيات صبحالو زبل بهيل عبوات عمق عبيلو عبرهيل نالو ما تحف قدسون تصبح نرأسات تجنق عمو تصنيح لكم اي تجنقو نمعالتي خفاعتا ياخلاي زبل امو دراسون لومي زبالت امعالت خايو لومي تبقس كبل زدلي مسلني ازون تصبغ بهلوي زاجيت كساب حجي أبتبو بهولي زلو أجوخ حجي بمعرف شدشة زلو رأس مركوساس تسامي معرفي طب لحتاي كزازم حقا مزرب
مجمريا نزم عرف مسبت أحكو ودائتخ إذا دراسي إني أبونا بريزنت إيسيا سافورك خي أخل الناسي رؤسة مركو ساب لنا له إمبرجوز ودي مزوم سو أي بزوحي زي حلفن وا تأيز بلنا زلو برؤسة مركو سازبل نايمة رحينا زرب أزدن زازنا هزبسي إلى حميو حميك حكم بزرع بحك حمي عبيديو دحر كم عملي إسكخر إيلا نابت حساب ناوش تقاتس أي سوقيمة أينا يساقو ماخ بدحريو تخبلو زداليه دي إيلا نابوشت إيو مري وحيد إيو أي تقاقين دراسي رئيس مركوسا حدا أقداس أمري كانت قعتنيا تقلاقيلك أبقزا رئيسخا دو مبال أبزيكي زيزي اتزعابي بدوها ولدي كاباي جميركا دو نبلولو إمني سلزي بلناي رئيس مركوسا عمالت تقليلك حاجة زي مدلاي أيكونن انتاي دعا زكا ألكا جيركا زترفة مسكبابي خخونكا مسرح مجمارجن كاب نفسخ ول أمو داتا دراسي خمز خمايكم كلهم نعايز مسلون بقهنم زمسل قعزو ناب إيروبا أتيو مبار نزي حليفو أما مخنيتا عقباخي حاتتا زكا ألو زقب برزولو درون متحف تخد صحف مبقعو نعين نخماي زامسلون عب مورالي إذا متحف مبقعولاون كومون بتو ودمزمورنا أبجيزي شقرنا زخونة بعالو علون زتا تحفة سلا زخونة زيادة أقداسن زيادة مساتن يقبرو سلام تايسي كأنزانا حدا شقرنا حدا قطا أبت مكران سقاين دك مزابرتنا بيرنا ستأسور كلو أسر بيت سفلتو زحلفكو سهارا مساي زحلفو أبحقو ولدي زعال ببترن بسلان أب نبسو زرلوخ مخانومتن زيادة نوشت نخرب دوزخ أولوي مسلني دقيمة يغني اللي سلازي أبزمت حافزت أنحني تقبلحتا نزي مسل والكلو عنا زبلو أب تيك توكونا أب يوتيوب سلاتريوو أب كالا رسم زحيك وصدوكم لي يغني اللي أنكو الله يمد بايكون كلهم عندك نافينة تباتن الله حاونا ممكن نسحي خمسيو نقدميت بجمع تاون قاد حن متسحب لك قد مقرب من تفلتنا تداولنا ونا لنا جلز حسبني أون بحنس ولا جينا عند كنت عند كنت كسان عجي أب جزيل ساعتين جن كلا جزيون كمل السناي كم أنا مدرخ غني كيهاش فرحة دي سمع عند الله حقوص دي سمع عند الله فلتن نقول كله عرفتي بيتسبي كاربة أوكي بيتسبي متعبيتي نقول كله and I don't know حقوصة مثلاً مجمرها نزانا يلوم مع ما نيلوم مع أنتي سنبل ممرة قلت أنا صحفتي حسب لبنا سميرو كنت حسب نايو كنت زوت النايو كخون زخال العل فتاري لباو مسكانا يقربلو كمون أوبنت هاوس أتو سامسوم سلمون نزام عالتي كون كتكون كاب حسب كساب قلبت كمون نوايب موزا دخيبنا خيبلو كمزين ناخنو عل تلس قبرو خاب معام قلبي كمسكنون فتو قلت إلى نزا عززت علت نمم عراق قبلو ما يعرفتك زيوم كله زلوهم زيو فيهم سانا حبيركم زلهم كبرات دمات زلني لباهم سكانة أقرب لكم
እንኳ አገዝን ገዝተራና ብል ቀጽለ ሳልሰይት መጽሐፈይ መጽሐፍት ልሙሽጣው ጸጋ كل مسناخ الحليفه ام مراق مبقى حغوسي وسني بلون نزا مصحف زي اخذ حفزه بكسن مغنيات حج حسبه كله حلوا قوم حبره تسبنا زلنا يو درجه بمراي جماعه تكبر كتكل سنتاي مسرح تحلف الله ومبال صحفاتي كل غزي حق خلبسو سن البونا خلوم بلاس አብቲ ውሽጣዊ ትልሚል የዘለኹ ውሽጣዊ ትልምንታዩ እቲ ናይ ሰብ ሕልና እዩ ካብ ሕልና ከይረሓቐት እዚ ዘሎ ናይ ዘመንና ዘምፅኦ ነገር ምስ ግዜ ምስ ገንዘብ ምስ ኩሉ ዘለዎ ክብርታት ሸይጡ ኣብ ግዜያዊ ነገር ኣብ ስታይ ወፊሩ ዘሎ ኣካል ካብቲብቲ ዓዲ ዘሎ ስርዓት ካብኡ ዝወረስናዮ ክኸውን ይኽእል ምክንያቱ ስዲ ስርዓት ስዲ ሕብረተሰብ ይሃንፅ ቁኑዕ ስርዓትካ ቁኑዕ ሕብረተሰብ ሃንፅ ካብኡ ዝብገስ መስለኒ ሎሚ ኣብ ደገ ክንሪኦ ከለና መታ ዓቢትና ድዮም ምሳና ድዮም መፂኦም ካብታ ኤርትራ ትበሃል ትማን ንፈልጣ ዲና በቂሎም መፂኦም ከተለልዮም ዘይትኽእል ሰይጣናዊ ተሓሳስባ ካብቲ ህግደፍ ዘይፍለ ዓይነት ሒዞም ዝኸዱ ኣካላት እንታይ ክገብር ኣለኒ ብዓብ ኢሎም ማዓንቲ 24 ጉንቦት ምዃኑ ከምቲ ዓርከይሳሙ ዝበሎ ነዛ ዕለት እዚኣ ክሰምዕዋ ዘይደልዩ ሰባት ኣለው ክንሰምዓ ንደሊ ሰባት እውን ኣለና ኣብ ሓንቲ ገዛ ዝፈልጦም ሰለስተ ውሉዳት ዝወለዱ ኣንድ ኣቦኦም ዳሓን ዝኾነ ካይዳ ነይርዎ ኣብ ገዛ ክራይ ንኣስታት 40 ዓመት ተቕመጡ ነይሮም ናይ ገዛ ክራያት ናይ ገዛ ክራይ ሓጢኣት ትፈልጥዎ ይኹም ብፍላይ ኣካራይ ጠባይ ምፅፅ ዝበለ እንተኮይኑ ድሕሪ 40 ዓመት ገዛ ይሰርሑ ናብቲ ዝሰርሕዎ ገዛ ይጓዕዙ እቶም ሰለስተ ቆልዑት ወይ ሰለስተ ደቆም ነናቶም ኣተሓሳስባን ርድኢትን ነይርዎ እቲ ሓደ ኣቦኡ ገዛ ምስርሑ ካብ ገዛ ክራይ ምግልጋሎም ድሒር ቦኡ ናይ ስኽራን ባህሪ ስለ ዘምፀአ ስኽራን ኣቦ ምዃኑ ኣይገደሶን ካብ ገዛ ክራይ ተገላጊሉ ናቱ ገዛ ምህላው ግን ሕጎስ ግን ከዓ ሓንቲ ዘይሰርሕ ዘይሕግዝ ደስ እናበሎ ጥራይ ኣብ ሶፋ ጠንቀላዕላ ዕብል እቲ ኻልኣይ እቲ ዝሰርሕዎ ገዛ ርሕቕ ኢሉ ምሕድግ ኢሉ ስለ ዝነበረ ቀደም ግን ገዛ ክራይ ኣብ ማእከል ካንሸሎ ይነብሩ ስለ ዝነበሩ ወላ እውን ስድርኡ ፀብሒ እንተ ደይ ሰሪሖም ኣደይ ኣበባ ትበሃል ጎረቤቶም ውላድ ስለ ዘይነበረ ካብኣ ግዲ የለቕሙፅ ነይሩ እዚኣ ስኢንዋ እቲ ሳልሳይ ስድርኡ ገዛ ምስርሖም ደስ ኢልዎ እሱ እንታይ ክገብር ከም ዘለዎ ከዓ ንብሳሓት ኢዎ እዛ ገዛ እዚኣ ናብ ቀፃሊ ዕብት ክትሰግር እንተ ደኣ ኮይና ናቱ እጃም ከምዝሓቶ ድሕሪ ኣቦኻስ ሞት ግዴኻ እዩ እንታይ ክገብር ኣለኒ እዩ ስኽራም ኣቦ ምህላው ምስኡ ክበኣስ ግዜ ይሕለፈን ንሱ ነታ ገዛ እንታይ ክገብር ኣለዎ ጥራይ ሓሲቡ ናፅነት ኤርትራ ምዚ ዝመሳሰል ይመስለኒ ዝኽሪ 91 ኣብዚ ዘለዎ ኩላትኩም ምናልባት ስዉእ ዘይብላ ገዛ ስለ ዘየላ ኣብ ልዕሊ መንደቕ ናይ ገዛኻ ዘሎ ስዉእ ሓውኻ እናረእኻ ዛዕባኻ ብዝማይ ንሰት ዝመፂኻ 24 ጉንቦት ክትከውን ከላ ዲኻ ብዛዕባ ትስውእ እንታይ ትሓስብ እንታይ ትዛረብ ምስ 20 ሰነ ክኸውን ከሎ ሽምዓ ሒዛ ምስ ትስውእ እንታይ ትብላ ዲኻ ምዝ መፂኡ ዝሕብረተሰብ እዚ ዝመንእሰይ እዚ እውን ብኡ መፂኡ ስለዚ ኣብ ኤርትራ ሰኽራ መራሒ ምህላው ነቲ መረበትና ነቲ ዓድና ነቲ ኣሕዋትና ዋጋ ዝኸፈልሉ ክንዝክሮ የብልናን ዝብሉ ኣካላት ዘለው ተሓንሶም ይስከሩ ከምቲ ፀብሒ ጎረቤት ዝደሊ እሞ ናይ ኣደይ መብራት ድያ ናይ ኣደይ ግምጃ ብልቑማፅ ዝለመደ ምናልባት ኣብውኑ መልሶኹም ንሕና ግን ከመይ ንኸውን ዝብል እዩ ከምቲ ተርኡ ክገብር ዝደሊ ድሕሪ ብኡ መትጉዲ ምዃኑ ኣሚኑ ዓዲ ይኹን ስድራ ይኹን እንታይ ክገብር ዝደሊ ከመይ ትሓስብ እዩ ሶ እንኳዕ ናብ 24 ጉንቦት ኣብቃዓና ናብ ዝኽሪ ናፅነት ምህላውን ሃገር ምህላውን በበይኒ ስለዚ ናፅነት ማለት ሃገር ምህላው ማለት ልዕላውነት ማለት ሓርነት ማለት ፍትሒ ማለት ብልፅግና ማለት በበይኖም ኣርእስቲ እዮም ኩሎም ከዓ በቢ ዕብረ ዝኸዱ እዮም ቅድም ገዛ ክህልወካ ኣለዎ ኣብቲ ገዛ ኩሉ ነገር ክስረት
ሁሉ ነገር ከሉ ሶ እንኳን አብቃኩም ቀጽለ ቅድም ግልተ አመት መጽሐፍ ብርሰት ደሪሰኔረ ቅድም ሐደ አመት አቢልኻ መጽሐፍ ደል መህቲማኔረ ምሳሕታምና ከፈፋልም ባና ቤት መጽሐፍተ አቶም ኬላ አብርሃም ይዝከረኒ በዛ ብዛዓ በዛ መጽሐፍ እዚያ ቅድም ደልሚ ብዙሕ ተዘራሪምና ብዙሕ ተባሂልና ብዙሕ ከዓ ትዛት ኢና ኣቶም ኪኤል ኣብርሃም ብዕድመ ንኡስ መንእሰይ እኳ እንተኾነ ኣባይ ዝገበሮ ድፊኢት ምሉእ ምትብባዕ ብቐፃሊ ምቕስቃስ ነዛ መፅሓፍ እዚኣ ክውንቲ ክትከውን ስለ ዘእኸኣለ ድሮውን ናብ ነበብቲ ኸነበቅዕ ስለ ዘኽኣለኒ እዚ ዓወት እዚ እንኮላይ ናባይ ባና ቤት ማሕተም ዓወት ምዃኑ ኣሚንካ ሓበን ክስምዐካ ኣለዎ ቴንኪዩ ይቐኒ ኣለይ ሚኪ ቀፂለ እዛ መፅሓፍ እዚኣ ብኩሉ ሰዋስዉ ሃብቲማ ውድእቲ መፅሓፍ ክትከውን ዘብቀዐ ኣርታዒ ሓሞይ ኣቶማ እናባህረ ስለቲ ምቕሉልነቱ ኣበርክትኡ ካብ ልበ የመስግኖ ከምኡ ውን ሌኣውት ዲዛይን ገበር ሪታ ብርሃነ እዙዝ ምስጋና የቅርበላ መፅሓፍ ትልሚ ውሽጣዊ ፀጋ 17 ምዕራፋት ሓዚላ ቀሪባ ኣላ ኣብ ኦምሮይ ዝመላለስ ነይሩ ዛ መፅሓፍ እዚኣ ክዳሉ ከለዉ እንተቐዲሞ ክብሎ ፀናሕኩ ስእሊ ኩሉ ሂቡ ዝተሓረሞ ማሕበረሰብ ኤርትራ ኣብነ ይመላለስ ስእሊ ንበረኻታት ሲናይን ሰሃራን ሰጊሩ ክብቅዕ ንምንባር ከይመልኽ ኣዛብ ውሽጥን ደገን ዝበዝሕዎ ንእስ ወለዶይ ስእሊ ናይቶም ካብ ዓዶምን ሓመዶምን ማሕዲጎም ናትና ሓጢኣት ፀሊዎም ኣብ ደገ ዝውለዱ ዘለዉ ዕሸላት ደቅና ስእሊ ናይተን ብገዛእ ሓዳርን ሂወተን ዝሓለፋ ስደተኛታት ኣሕዋተይ ስእሊ ናይቶም ንሓድሕዶም ምንባር ዝኮላለፉ ብስደተኛ ዝፅውዑ ኤርትራውያን ኣሕዋተይ ስእሊ ናይቶም ዕድሚኦም ብኾንቲ ፀንቂቖም ዕድመ ንኡሳት ከበላሽዉ ወግሐ ፀብሐ ናይ ሚድያ ጳጳሳት ኮይኖም ልና ዘለዉ ኣካል ከምኡውን ስእሊ ናይቶም ከይወልዱ ጥጣሕ ሓዳር ከይገብሩ ብዓደይ ዓድኻ ብዓሌተይ ዓሌትካ ብፀበ ብባእታ ተሸሚሞም ዘለዉ ኣብ ሰልሚ ዝርከቡ ደቂ ዓደይ ስእሊ ናይቶም በደል ተሓንጊጦም ሎሚ ዶ ፅባሕ ክትስኡ ክብሉ ብሕታውነት ወሪርዎም ኣሚኖም ሽግሮም ዘስተምስሉ ስኢኖም እሙን ትስእነሉ ዘመን ስለ ዝኾነ ምስጢር ትዕቅበሉ ዘመን ስለ ዘይኮነ ኣብ ክፋእ ሰልሚ ተዋሒጦም ብዘለዎም ሽግር መንቀራቕሮኣትዮም ዝነብሩ ዘለዉ ኣሕዋተይ ከምኡ ድማ ስእልቶም ኣብ ሂወት ዝወደቑ ዳግማይ ከይትንስኡ ናይ ሰብን ፍርድን ፀለምን ፈሪሖም ዝኸዱ ዘለዉ ኣብዚ እዋን እዚ ሰለስተ ኢድ ናባኻ ከም ዘመልክታ ርሲዕካ ቀዳማ ኢድ ናብቲ ሳልሳይ ኣካል ኣመልኪትካ ትፈርድ ተፀልም እዋን ስለ ዝኾነ ካብዚ እዋን እዚ ዝኸፍእ ዘመን ስለ ዘየለ መንእሰይ ንቡር ገዲፉ ዘይ ንቡር ነብር ስለ ዘሎ ናብቲ ንቡር ከይመፅእ ሕሉፍ ዛንታታቱን ሕሉፍ ውድቀቱን ኣፍሪሕዎ ዝነብር ዘሎ መንእሰይ ማለት እዩ ስለዚ ዝናተረእየኒ በዚ መንፅሪ ፅሑፋተይ ሓገዝቲ ኣእመንቲ ክኾኑ ከቢድ ፃዕሪ ሓቲትኒ 17 ምዕራፋት ንሓድሕዶም ዝመላልኡ ዝዛመዱ ኮይኖም ክቕርቡት ዝዓበየ ፃዕረይ ነይሩ ልዕሊ ኩሉ ግን ብውልቂ ዝውነን ንህዝቢ ድማ ዝደቅም ኮይኑ ክቐርብ ቀዳማይ ጠመተይ ገይር እዮ ኣብ ከምዚ ክመት ከለኹ ዝያዳ ደፋእ ዝኾነኒ ሓደ ኣጋጣሚ ተኸሲቱ ብግርህነቱ ናይ ዝዓለም ኩሉ ሓጢኣት ዝተሰከመ ሰብ ብመንገዲ ቀራቢዩ ናባ ይመፅእ ኩሉ ናይ ቃንዛ መበገሲ ይፀወየኒ ዝወረዶ ሽግር ከዓ በቶም ዘይግምቶም ዘይሓስቦም ዝነበሩ ኣመንቲ ዝብሎም ወይ ከዓ ናይ ኣምላኽ ሰብ ዝብሎም ስለ ዝነበረ ሓደ ባህሉኡ ዝከዓ ዘኻኺሩኒ ማለት እዩ ሓደ ቅሽ እንታይ ይብሉኒ ብዝቀረባ ግዜ ንዕልል ነርና ኮፍ ኢልና ነታ ቤተክርስትያን እዩ ዝገልፃ ዘሎ ነቲ እምነት ትፈልጥ ናይ ቀደም እምነት ብለኒ ፅልኢ ዝነበሮም ክልተ ሰብኣይ ብደም ዝደላለዩ ይመፁ እቲ ቤተክርስትያን ብረቶም ሓዲጎም የብሉ ውሽጢ ዳኣት ብለኒ ፅልእናዶ ንግደፍ ይበሃሉ ተንብረት ኣብቲ ደገ የቐምጥዎን ይኣት ክወፁ ከለዉ ከዓ ፅልእናዶ ነልዕል ተባሂሎም ብረቶም ሒዞም ደገ ይኸዱ ብለኒ ንሕና እንተልዮ ካሊእ እዩ ተቐሺ ግን በዚ መልክዕ እዚ እቶም ክልተ ፅልእ ዘለዎም ብደም ዝደላለዩ ኣካላት ፅልኦም ገዲፎም እታ ፍርቂ ሰዓት ኣብታ ቤተክርስትያን ምእታዎም ጥራይ ከም ሓበን እዩ ዘርእየኒ ዘለና እዩ ኣንታዞም መንእሰያት ዳሓቆምን እዮም ኢለ ሽዑ ከምዚ ዓይነት ቀሺ እናጎስጎሶም ኣብቲ ቤተክርስትያን ንይምሰል ዝሳለሙ ካብቲ ቤተክርስትያን ወፂኦም ከዓ ብእምንን ብጋልን ጓየ እዩ ሶ
ዘሕብረተሰብ ደሞ ብድሕሪ ቾብ ዝብለውን ኣሎ ኣማን ሃይማኖት እናመሰለ ምሁር እናመሰለ ፈላጥ እናመሰለ ኣብ ድቕድቕ ፀላም ዘእትዎ ማለት እዩ ግን ከዓ ንነፍሱ ብርሆት ዘይፈጠረ ኣነ ንነፍሰይ ሓዳር ካኣሎ ዘይከኣልኩ ሓዳር ካልኦት ክምዕረኽ መይገረ መምህር ክኸውን ክእል ኣነ ንነፍሰይ ኩሉ ክህልወኒ ዝግባእ ዘይመላእኩ ከመይገረን ሰባት መምህር ኮይነ ክቐርብ ክእል ኣይከኣልኒ ይብሎ ነዚ ቐሺ እዞም ፅልእ ዘለዎም ብደም ዝደላለዩስ ክንደይ ገብሩ ብታ ቤተክርስትያን ኢልዮስ ፍርቂ ሰዓት ኣብ ደገኸ ክንደይ ገብሩ ኢልዮስ ሙሉእ ሂወቶም ኣብኡ ይኣል እዩ እሞ ፅልኦም ሒዞም ንቤተክርስትያን ካኣትዩ ዮም ዘለዎም እቲ ኩሉ ዝኽእል ትብልዎ ኩሉ ዝፀውር ትብልዎ ኣምላኽ ናብኡ ፅልኦም ኣራጊፎም ከዓ ብሰላም ደገባ ክወፅ ኣለዎም ምክንያቱ ብደገ ስለ ዝነብሩ ሰላም ፍቕርን ገይሮም ክነብሩ ኣብዚ ብዙሕ ተባሂልና ክርዳእኒ እውን ኣይከኣለን በዚ ምክንያት እዚ እንታይ እዩ ሓደ ሰብኣይ ሰብ ክቐትል ኢሉ መሳሪኡ ኣዳሊሱ ኣንግህ ከይድ ሞ እታ ሰበይት እንታይ ትብሎ ቡንዶ ከፍላሓልካ ትብሎ ነቲ ሰብ ክቐትል ዝብገስ ዘሎ በዓል ቤታ እንታይ ይብላሱ ዓርቢ ምድሪ ኢልዋ ይበሃል ሰብ ክቐትል ግን ዓርቢ ምዃኑ ወይ ኣይዘከረን ቡንክ ሰቲ ግን ዓርብን ቀዳምን ደሊሉ እዚ እዋን ረእይዎ ከምኡ ይኩሉ ሚድያ ከፊቱ ሕብረተሰብ ፅባሕ ንግሆ ናብ ሩዋንዳ ዝሓለፍዎ ሂወት ክሕልፍ ዝኽእል ትብዓድና ዘሎ ስርዓት ዝኸዶ ስዲ ካይዳ ንዕኡ ኣሰር ንሓደሱ ዝኸዱ ፍትሕብ ነብሶም ዘየላ ፍትሐ ከነምፃልኩም ዝብሉ ንነብሶም ኣብ ረሆብ ዘይፈጠሩን መንእሰይ ክምህሪ ኢሎም ዝወፍሩ ኣብ ከምዚ ዓይነት እዋናት ኣብ ደገ ዘሎ መንእሰይ እንታይ ክገብር ኣለዎን ዝብል ጉዕዞ ናይ ኩላትና ሓላፍነት ኮይኑ ስማዓኒ ትድፅሕፍ ክፅሕፍ ኣለዎ እቲ ዝሰብኽ ግን ከዓ ናይ ቤተክርስትያን ድዩ ናይ ሃይማኖት ድዩ መንገዲ ሒዙ ዝጓዓዝ ኣካል እቲ ጉዕዝኡ በቲ ንሱ ዝእዝዞ መንገዲ በቲ ሕብረተሰብ ዝደልዮ መንገዲ ክጓዓዝ ክኽእል ኣለዎ ግን ሎሚ ዘሎ ጉዕዞ የርእ ዝዋደርእ እዚኹም ትስኹም ትርእይዎ ዘለኹም ነዚ ንምግባር ከዓ ኩላትና እንታይ ክንገብር ኣለና ካብ ዝብል እዩ ቀፂለ ሓንቲ ኣብነት ደስ ትብለኒ እንታይ እዩ ሓደ ሽፍታ ነይሩ በዚ ጎንደር ኢሉ እዩ ዝኣለኒ ሓደ ዳዊት ደግም ነይሩ እዚ ሕጂ ሓደ ሰብ ብኡ ሓልፍ ነይሩ ሕጂ እንታይ ይብልዎ እቶም ዓሳኽሩ ሰብ ሓልፋሉ ዓመና ሞ እንታይ ክንገብሮ ብልዎ ኢማጅን ሕጂ ሕሰቡ ይፅሊ ስለ ዘሎ እቲ ዳዊት ከየቋርፆ ኢሉ እዩ ኢዱ ብክሳዱ ገይሩ ዝቁተልዎ ኢልዎም ካብቲ ፀሎት ከየቋርፅ ይኮ ብኣፍ ዶ ይዛረብ ሕጂ እዚ ሕብረተሰብ ናይ ኤርትራ ብፍላይ ኣብ ደገ ዝነብር ኣብ ቤተክርስትያን ከይዲ ፅሊ ትሪዮ ዓርቢ ስቕለት ኩሉ ናብኡ ይውሕዝ ፆም ኩሉ ርበዓ ይፀውም ግን ከዓ ከምዚኣ የለላ ከምዚ ክብለኩም ፅናሕኩ ብኣፉ ከይዛረብ ዳዊት ከየቋርፅ ግን ከዓ ቅተልዎ ዝብል መልእኽቲ ዝሕልፍ ስለዚ ሰባት ንክፉእ ዝምድቡን ዝውጡንን እንተረአ ኮይኖም ንምንታይ ንሕና ንዕቤትን ንሰናይን ዘይንውጥን ዘይንብገስ ክብል ከምዚ ሳዊ ሳማሓወይ ዝገለፆ ምዕራፍ ሓደ እቲ ትኽእሎ ዘበለ ግበር ገዚፍ ከዓ ሕሰብ ክብል ተደሪኸ ምክንያቱ ንሕና እውን ንጉዳእ ኢና ከም ሰብ ኣብ ሂወት ዘይጉዳእ ሰብ የለን ብዙሕ ግዜ ድማ ብሕፍረት እናሓብኦ ሕቡቁ ስለ ኣለና ኩላትና መን ግን በሰላ ሕሉፍ ምርጫታቱ ናይ ዘይምርርዳእ ኣብ ውሽጥና ዝፀንሐ ክሰግሮ ፀጋሚ ዝኾነ ቃንዛ ዘይስከም ግና ከ ብዛዕባ ዘሳቕ በደላት ብዛዕባ ክፉእ በሊሕ ጎዳእ ዝኾነ ቃላት ብዛዕባ ሕማቕ ፍርዲ ቅዱስ መፅሓፍትና ኢልዎ ዝሓልፍ ነገር ኣሎ እግዚኣብሔር ዝነቲ ስጉኡን ነፍሱን ዝወግኦ ቁስሊ ስካብ ዒንትና ይሓብኡን ይብል ሕቁእዩ ቁስላ ዝሓብእ ናይ ሕልፈት ውርደት መከራን ፀይሩ ብእህታ ግዜ ይውዳእ ኣሎ መንእሰይ እጂ እዞም መንእሰያት እዚኣቶም ነፍሶም ክፍትሹ ካብ እልፊ ርእሱ ዘብቁል ትርኩ ከይዱ ግን ርእሱ ዘይብሉ ውሽጢ ነዚ መንእሰይ እዚ ሕማቕን ፀይቅን እናምሃረ ናብ ሕድሕዱ ምቅታል ነብሱ ከይፍትሽ ኣብ እምርኡ ከይስፍሕ ግዙእ ናቱ ኮይኑ ጥራሕ ክኸይድ ዝገብር ዘሎ ኣካል ትኽክል ድ ንሱ እቲ ክንነብረሉ ዘለና እዞም ዕቑባሕቲቶምና ዘለዉ ጀርመናውያን ዝነብርዎ መንእሰያት ከምኡ ድዮም ዝነብሩ ስለዚ ገዚብ ዝሓስቡ ሰባት ምስቶም ውልቃዊ ዕላማ ሰሪዖም ዝኸዱ ሰባት ክጣመሩ ይፀግሞምኒ
منخوله زبله نغر نكبر غزيف كان حساب قبل تجديده مالتي ያቱ ቲ ዛዓቢ ገዚብ ዝሐስብሰብ ሰፊሕ ልቦና እምዘለዎ ስለዝኣምን የቕሬታት ብሃል ፍትንቲ መድሃኒት ኣላ ነዚኣት ምስራሕ ትካል ከይተረፈ እዩ ዝውንን እቲ የቕሬታን ሰባት ካብ ዘድልዮም ጥቕሚ ንላዕሊ ኣነ ብፍላይ ብዘየቕሬታ ብሂወት ከም ዘይፀንሕ ብተኸታታሊ ዝተምሃርክዎ ነገር ኣሎ ካብ ዝገጥመኒ ናይ ፅልእን ናይ ቂምን ሕማማት ነዚ ዝተረድአ ብሽግር ብነፃ ክፍቅር ብዘይምኽኣለ እዩ ዝብል ነጥባኣት እየ ምክንያቱ ባህር ሰብ ሂብካ ምቕባል እዩ ናይ እግዚኣብሄር ውህበት ግን ነፃ ውህበት እዩ እዚ ስለዝኾነ የቕሬታ ዝውስኽ እምበር ዝቕንስ ነገር ከም ዘይኮነ ተረድአ ሎም ናብ ፍፃሚ ቕሬታ ንምኻድ ናፊቐስ ገዝፍ ሓሲበ ንስኻትኩም ገዚፍ ክትሓስቡ ዕድመኩም ኣለኹም ሳይ ማለት እዩ ሰይጣን ካብ ዝኾነ ነገር ንላዕሊ ዝፈርሖ ወይ ዘሰንብዶ ነገር እንተሎ የቕሬታ እዩ ምክንያቱ ንዘመናት ሃኒፅዎ ዝነበረ ናይ ሓጢኣት ግንብቢ ኣብ ውሽጢ ደቃይቕ ስለ ዝፈርሶ ስለዚ ቅሬታ ከይንበሃል ዳግማይ ዓባ ሓሲብና ምስ ኣሕዋትና ዘለና ሽግር መሊእና ከይፀንቀቕና ናብ ምስምማዕ መፂና ነቲ ዘለና ሓበራዊ ኣብ ዓዲ ዘለና ሽግራት ኣብ ዓዲ ዘሎ ገዛኢ ነዚ መታን ከይነልግሶ ኣብ ደገ ዝግበር ዘሎ ተኸሰማማዕና ዝኽእል ሰብ ምዃንና ጥራሕ ኣምር ዝብል ኤርትራውያን ምዃንና ጥራሕ ሓንቲ ሃገር ምህላውና ጥራሕ ነዚ ነገር ዝፀንቂቖም ናብ ኣሎን ዘየሎን ዝበሃል ብደረት ወደረደረት ጨራሪሞም ነታ ኤርትራ ትበሃል ካብ 3-4 ሚልዮን ዝበዝሕ ዘይብላ ህዝቢ 3-4 ሚልዮን ዝኸውን ናይ ፅልእ ምኽንያታት ብዓትታት ፈጢሮም ከምዘይ ንሳነ ምግባር ዝኸዱ ዘለዎ ኣካላት ናው ከም ሕብረተሰብ ከም ሰብ ከም ስድራ ኣየኺደናን እዩ መን ይብገዝኡ ንደቁ ፅልእ እናምሃረ መዓልታዊ ምሸት ምሸት ግዛ ፅልእ ዝምህር ኣለኩም ካባኹም የለን እቶም ንዓና ከባልዑና ምሉ መዓልቲ ሚድያ ተሰጢሖም ዝውዕሉ ኣካላት ከይተረፉን ደቆም በቲ ኣሎ ዝብልዎ ነገር እዮም ካህንፁ ዝፍትኑ ግን ካ ኣይከውንን እዩ ምክንያቱ ሎሚ ትዘርኦ ፅባሕ ንጎ ምሕፋዝ ስለ ዘይተርፍ ኩሉ ትብሎ ኩሉ ትገብሮ ኩሉ ትሰርሖ ኣብ ሚድያ ይስነድ የብል ስለ ዘሎ ፅባሕ ንጎ ብዙሕ ተደራራቢ ሕቶታት ስለ ዘሎ ሕቶታት እዚ ክትምልስ ትልውዲኻ ዝብል ነገር ኣሎ ኣብ ምዕራፍ 2 ምስ ምዕራፍ 1 ክዋሰብ ስለ ዘለዎ ካብ ሎሚ ዝጥዕም ግዜ ከምዘየለ ክብሪ ፈቲነ ኣብ መጨረሻ ሓምሳታት ዝነበረ ናይ ዛንታ ሌስ ብራውን ዛንታ ከም ኣብነት ኣምፅአን መጎተይ ክእምን ፅዒረ ብሓፈሻ ብነብስኻ ወፍሪ ምግባር ዝብል ኣምር ኣስፊሐ ገሊፀ ምስ ኣብነታውያን ዕውታት ሰባት ከም ማይን ፀባን ተሓብረሉ ኮምፓስ ክትዕድግ መኺረ ምክንያቱ ሰባት ሎሚ ንነብሶም ክጠቕሙ ዘይክእሉ ንነብሶም ሓፍ ከብሉ ዘይክእሉ ናይ ፅልእን ናይ ቂምን ኣካይዳ ጥራይ ሒዞም ነዚ ሕብረተሰብ ዚ ክጠቕሙ ይኽእሉ ድዮም ንዓና ክጠቕሙና ይኽእሉ ድዮም ከም ሰብ ኣይክእሉን እዮም ስለዚ ምዕራፍ 3 ምስ መን ይዛረብ ከም ዘለኹ እየ ሚረ ብርግፅ ውልቃውነት ክዓቢ ኣለዎ ብዛዕባይ ብዛዕባኹም ብዛዕባኺ ኤ ዝዛረብ ኣብ ምዕራፍ 3 ካብዛ መፅሓፍ እዚኣ እንታይ ከም ድፅበውን ኣሚተ ስለዚ ብርግፅ ውፅኢት እየ ዝፅበ ውፅኢት ብውፅኢቱ ናይ ዓወት ውፅኢት ማለት እየ ስለዚ ንስኻ ንስኺ ምስ ኣነ ዝብል ኣመርአ ብርግፅ ንስኻ ውፅኢት ውሽጥኻ ምኳን ካብ ሰፊሕ ኣእማንን ኩርዓት ፈትሸ ንሳልሳይ ምዕራፍ ሰይመዮ ሕጂ ብርግፅ ከዓ ንስኻ ውፅኢት ውሽጥቃ ኢኻ ነብሲ ወከፍ ዛስዋይ ክዛረብ ፀኒሐ ነብሲ ወከፍ ሎሚ ዝዘርኦ ዘሎ ሰብ ፅባሕ ንጎ ሓፍሶ ስለ ዝኾነ እንታይ ትዘርአ ኣለካ ዝብል ኣገዳሲ እዩ ስለዚ ከባቢኻ ክፅልምት በይንኻ ብርሃን ከም ዝፍጠር ኣሚነ ናብ ራብዓይ ምዕራፍ ይኸቋም ደልየ እንታይ እሱ ኣብ ፀልማት ዝኾነ ከባቢ ኣብ ኩሉ ዓሻ ዝኾነ በይንካ ለባም ኮንካ ምፍጠር ኣይከኣልን እንተተፈጠርካ ውን ሓሚምካ ትተርፍ ሶ ኣብ ከምዚ ነገራት ግን ተስፋ ከይቆረፅካ ለባም መሓዛ ደሊኻ እቲ ከባቢኻ ፈጢርዎ ዘሎ ፀልማት ተፀይንካ በይንኻ ብርሃን ምፍጣር ከም ዝከኣል ግን ዓለም ኣርእና እዩ ሶ ሓደ ግዜ ናይ ቀረባ ኣርከይ እንታይ ይብለኒ ፊልም ታይታኒክ ርዩስ ብዙሕ ንብዓት ኣፍሲሱ መስለኒ ሕጂ እንታይ ይብለኒ ኣባስካ ከምዝሰርሑ ዋርዩሲ መፅእ ናባይ እቲ ጥቃኣነ ዝመፀሉ እዩ መፅ እዩዚ ሕጂ እቲ ዝመፀሉ ዝነበርና ከዓ ብዙሕ ነገራት እናሓደሰካ እዩ ዝመፅእ ሕጂ ስማዕ ብለኒ ንባዕተይ ክምለሰለይ ዘፍቅድ ዓንቀፅ ዝህሉ ዶብ ዝብለኒ ዋ እንታይ ደይሰኣኖም ኢሮጳ ድሓን ንፍትሽ ቀሲ ኢልና ፊልሚ ታይታኒክ ሲ እዚ ኩሉ ንባዓትና ፅንቅቕ ኣቢሎሞስ ባክስኬንስ ናይታ ፊልሚ ምስርዖ ክወሳብ ንእሽተይ ባስካ ስርሕዋ ብለኒ ሕጂ እቲ ናቱ ይኮነና ስሒቕኒ ሓደ ነገር እዩ ዘዘኻኽረ ንሱ ከዓ እንታይ እዩ ሓደ ናይ ዓድና ገጣሚ እንታይ ክብል ሰሚዐዮ
ማሕረሻ ብቕርሺ ጠበንጃብ ሚእቲ ኢሉ ገጢሙ ምዝ ሓደሎ ሓፂር ገጣሚ ተዓዲ ሽሙካ ክተቕሰ ኢለለን ከምኡ ዓይነት ዘየለ ነገር ነቲ ሕብረተሰብ ከርኢ ዝፍትን ተዓድን ድሕሪ ትምለስ እሱ ንቕድሚት ከም ዘርኢ ብምሻ ሎ ናይ ሓሶት ጥበብ ምዝ ሕጂ ሳዕሪርዎ ዘሎ ብሕብረተሰብና ሕጂ ጠበንጃ ብምእቲ ማሕረሻ ብቕርሺ እዩ ዝብል ኣነ ኢልየ ሽዑ እንተዝከኣል ነዝወዲ ዝብዚ ናይ ሆላንድ ሄግ ዝብል ዓበየ ቤት ፍርዲ ውደው መበልክዎ ነይረ እዚ ገጣሚ ናይ ዓድና ምክንያቱ መቕተሊና ካብ ንመንበሪና ዋግኡ ብሊፁ ስለ ዘርአየናስ በዚ ይመስለን እዚ ሕብረተሰብ እዚ ኩሉ ግዜ ኣብቲ ፀቢብን ኣብቲ ኣነዋርን ነገር ዝያዳ ዝዓስል ኣብቲ ብዙሕ ክጠቅም ዝኽእል ንዓና ንቕድሚት ክወስዘና ዝኽእል ነገር ግን ግዜኡ ከባክን ዘይትርዮ ኣብዚ እዋን ዝንሕርኢናዮ ካብ ትምህርትን ንዕብትን ዝምጥወልካ ሰብ ንዕብዳን ንስኽራን ዝሽፍነልካ ይበዝሕ ዓለማት እውን እኮ ከም እየን ንኩናት ብሙሉናት ንሕማም ከዓ ብሽሓት እናመወላኽዳ ሓንሳብ ሓንሳብ ብል ደንታ ዘን ዓለማት ከነዚ ገጣሚ ናይ ዓድና ዶ ሰሚዐ ንኾና ብል እቲ ማሕረሻ ብቕርሺ ጠበንጃብ ምእቲ ድብል ራብኣይ ምዕራፍ ነቶም ደጋዊ ትርኢት ደጋዊ ሓርነትን ክደልዩ ግዜኦም ዘባኽኑ ደቂ ዓደይ በናዊ ዘተ ዳግማዊ ሓሳብ ክገብሩ ናይ ዘተ ማእዲ ከፊተ ሓርነት ኣብ ውሽጢ ከም ትሰፍር ኣብኡ ከም ትዓኩኽ ኣብኡ ከም ትእወጅ እንቲ ሓያል መንግስቲ ኣስካላታቱ ካብ ታሕትን ላዕሊ እዩ ዝሃንፅ ሓርነት እውን ካብ ውሽጢ ንደገት ትህነፅ ምኳናት ሓሳበይን መጎተይን ኣብኡ ቅሪበ ኣለኹ ምዕራፍ ሓሙሽተ ናይ ምትእማንካ ሓይሊ እንተዘይተጠቂምካ ዝብፅሕ ዓወት ከም ዘየሎ ስለ ዝኣምን ነብሲ ወከብ ፍሉይ ተውህቦን ክእለትን ዓቕሚ ዝወነና እውን ምኳንና ኢሉ ዝኣምን ፍሉይነት ኣተሓሳስባ ንርእሰ ምትእማን ከም ዝዕብዮ ሓይሊ እውን ከም ዝፈጥረለና ክንክሕዶ የብልናን ካብ ዝብል እየ ውልቃዊ ድሌታት ምልላይ ሓይሊ ርእሰ ምትእማን ንምጥቃም ዝሕግዝ ቀዳማይ ስጉምቲ ካብ ምኳን ከዓ ይኣምን ነዚ ንምግባር እቲ ርእሰ ምርኮሳ ዝብል ከምቲ ሜሮንሓወይ ዝበሎ ኣኹርዓ ቁልፊ ስለ ዝኾነ ሰብ ብነብሱን ንነብሱን ክቐድም ካብ ዝብል ርእሰ ምርኮሳ ኣብ ሻትሻይ ምዕራፍ ደኪነ ኣለኹ ማለት እዩ እዞም ኩሎም ዝጠቐስናዮም ብድንቁርና ስለ ዘይግሃድ ደቂስካ እውን ስለ ዘይመፅእ ይፅናሓለይ እውን ስለ ዘይበሃል ነቲ ዕጫ ዝብል ኣሰንካ ልብሂል ናብ ምርጫ ዘሰጋግር ምዕሩይ ህወት ክንበር እንተኮይኑ ብዘይስጉምቲ ስለ ዘይብፃሕ ስጉምትታት ውሰድ ብዝብል ስያመ ምዕራፍ 7 ቀዋሚ ቦታ ኣውሒሰ እያ እቲ ንወስዶ ስጉምቲ ምናልባት ኣብዝሓለፈ እዋናት ውዱቓት ዘይዕውታት ነርና ክንከውን ንኽእል ኢና ምናልባት እውን ነብስናት ሒቶም ካብ ዝርእዩ ብዝብገስ ካብዚ ዝነቅል ናይ ነብሰ ምትሓት ቦርሳት ሓንጊጥና ንኸይድ ክንህሉ ንኽእል ኢና ብሓፈሻ ግን ውጥቀት ናይ ዓወት ኣፍራዛ ምዃኑ ጌጋው እንተኾነ እሩም ተወሳቢ ቓል ግን ከዓ ኣንጻር ናቱ ምዃኑ ኩሉ እትኽእሎ ዘበለ ንምግባር ብመንነትካይ ተሕፈር ዝብል ምዕራፍ ኩሉ ኣምራት ናይ መንነትን ትርጉም ሓዚላ ንምዕራፍ 8 ወኪልዎ ኣሎ ሓደ ፕሮፌሰር ዲ ዶክተር ብቕድሚት ተሰየመ ምናልባት ኣብቲ ትግራይ ግድነብር ነይሩ ኮይኑ ናብቲ ትግራይ ኣብ ትኳን ኢካ ትገዝኦ እቲ ዶክተር ፕሮፌሰር ኣብ ሓደ ሚድያ ቀሪቡ ክዛረብ ስምዐ ነይረ ዶክተር ዲ ፕሮፌሰር በቲ ቅድሚት ዘለዎ መፀውዒ ሕጂ ስኻስ መንነትካ እንታይ ኢልዎስ ትግራዋይ ኢልዎ እጂ ኣነም ዞም ከምዝብሉ ሰባት ባእሲ የብለይን ናይ መንነት ኣምር እንታይ ምዃኑ ክፍትሽ ግን ምዕዶም ምክንያቱ መንነት መን ምዃንካ ዝብል እዩ ፍኮርስ ኩላትና ንፈልጦ መንነት ግን ሳብ ቶታል እዩ ኩብ ድምር እዩ ሓንቲ ብሄር በይና ንመንነት ትገልፆ ይኩነትን ስምካ ብሄርካ ስራሕካ ፆታኻ ቋንቋኻ ዓድኻ ሃገርካ እዞም ኩሎም እኩባት ድምር ነቲ መንነት ዝበሃል ዝቕሞ እዮም ዝፅቡቕ ነገራቱ መንነት ከዓ ቀዋሚ ነገር ኣይኮነን ዝቕየር ዝልወጥ ዝረዓሚ ምክንያቱ ኣብዚ ዓለም እዚ ተባዕታይ ፆታ ዝነበረ እውን ሎም ንስታይ ፆታ ክቕየር ክኢሉ ኣሎ ብዝሕዝን መልክዕ ስምካ ገብረ ዝ ዝነበረ ባህልቦ ክትቀይረሎም እንታይ ፀገም ኣለካ ስም መንነት ዘይኮነ እንታይ ኮይኑ ይቕየር ኣሎ ሃይማኖታዊ መንነት ክርስትያን ዝነበረ ምስልምና ክይድ ዘየለን ሰብ ምስልምና ዝነበረ ክርስትያን ክኸውን ዘየለን ኩሉ እምነት ኣየድልየንን ዝብል መልክዕ መፂኡን እምነት ዘይብሉ ሰብ ክኸውን ዘየለን ሕጂ መንነት ዝብል ኣካይዳ ብሓንቲ በታ ብሄር ጥራሕ ተለቂዓ ተጋሪዩና ዝብል መልክዕ መፂኡ ኤርትራውነት ከም ሓደ ዘሰክፍ ዘፅልእ ዘጨንቕ ናይ ሸፈጥ መንገዲ ከም ዝኽወን ተገይሩ ኸርኢ ተፈቲኑ ኤርትራውነት ብመልክዕ ናይ ህግደፍ ኣካይዳ ክዕየር ይከኣል ድዩ ህግደፍ ሓደ ውድብ እዩ ብውድብ ብውድቡ ሓደ ውድቕ ውድ
زودو قدم زين حبرت سب إيرترا نقصالنا تسب إيرترا نهلاونا تسب إيرترا نمسألنا إيرترا ولدو هو كله غلدي نتي هجرن هجرا ونتن زبل نفسه كف إيرترا وزيجا بناتو ملك كهانسون كخيدون هاي كيلنديو غلبة موتي إيرترا ونزب هالكس لازق برزلو ملك بلكة هجرا ونزبل أب عالم سلزي سرح ديو سرح با انتاي راتي نقوح زيجا نزل نجارات زب علوخ في التشوخ يجمر بعلو حلاف النت وسيلو بعلوخ سرح اللوخ يجمر تهدف زفر السلو إيرترا وهجرا ومن نزبل من سي إيرترا بعلو تقبيلو نتي إيرترا وهجرا ومن نت بزخرع كل في حبرة سب إيرترا صباح نقو حبيرو خنبرو لزخيل كابز تتخاخا اي كينات زلو تتخاخا اولو دوخلو بوبليشن نا إيرترا كاب تحتن لعل زخدولو ملكاك فتر زب إيرترا بعدو خمامو أبدأ زلو سدتنيا بعدو خاتون تراخوينو زي حبرة سبزي أبتي كل فنايتي حساب كمتس زي مخال تقراوية إيرتراوية حديرنا البلكان زي حبرة سبزي أبزو حكاتا قورة بلود حر اتنائي من النت ملك إزم سؤونا كركا ولا حمشاك فلي زلو سباي تنعقون اني خاقون حمشاك فلو ورديز ما تسب كوفا بيلكا من النت كان قرني لكا يوم نالبات قلت سألكا خون زم سبات زياتهم فلطوري ما يفلطوني متمن النت مسوم أتي استاسي كاوز أبس أبسل زي قبركو فلطونا قري بالليم هذا دعى إزو فلتوجن نيرب حاجو إزو ما أكل غير كخيه سلزلو تي علم ذهبة الناس راح نعو قريفكا أبتي ميديا فتير وزلو نجر كأودك خم لاي كأو رستم مقبار خيه سلزلو إذا نجر زخ خيه تخوين خاء قدوس نجر ناتزاربكا حبلا تسب أب حدا خمس زخ نجر ناتزاربكا زركب جنزب سلزيلة جنزب تركب تخوين كام محبرة وميديا هذا ويرد دخونه حبلا تسب سخاك حزبل بزح زعسلو ورنيا حبرة السبكة أنها تفترة النمازيو كلنا يورى ملكة أنسل الله كما يجيركا ورى والدسب نتحق قريفنا بحصوت كم زهلو جيركا صباح نقول حبرة السب حبيرهم كنوا بلو زي كل ما أكلنا فترة كازخية زلو سلزخونة نتايك نقبرها لنا زبلنا كل من إسيح على فلنا تكويني سمعني مخنياتو أبزرح حق أوان زينبور أبزينبور قدائي كوينكا نهيوات كودائي كألني زينبور أي نبور نيو نبور جزيع حلي متصيب موالات زموز نبرت الدوي موال الزموز نبر ربه أما ودعتا إرجان مسمسة نبي خيطريو قرب خيطريو تايس لازم خونا يو نبور سلازي سعر سبب نبور سلاز نبر سلازي زوم لو من زوم من سيات زي أتوما بلشاو وجهز أبحز خورزلو مسوم تسرعين أبتناتهم درجان زي مورد نفسه كفسب تمسحاف تسحف مسحاف كسحف كخلاله تتقبب كهل زغل كم كبرى ابونا ابرار عثمان ابزور يمان له كومو عينت حبرة السب زوكل نلب حبرة السب ما اكل زقبر كاب هزبز واسان هزبز اقل قل تقبب هاليو حكا تقبب وملك امتي خاونا زي هزبزي الجام كاخدو واسع زقدد كزي اخوين سلا زرخب كويو سبات نقو عزوهم كما يترقمو نايقو عزوهي وترقمو دعاو وي ودو مزقب غالي اللان جن سبات نقول عزوم كما يترجموا بمدين عوم زريوا ويزحلموا حلمن يزمر كوس برجز كا عوتنا ترجم كما ينردوا قد داس بالمعرفت شعته كأم متأخلهو زرأين نجارن تايو سبات نعوت بمتاين زمن سيزير يقولوا نياتو أب ميديا تيك تاك بلو ولا بكل بلاتفورم فلورس مهلاو كم حدا نعوت من قد جيرو مريمون زمن سيزي لوم فلورس كتركب أبز بيرترات زغل ليو بعل أمريكا بعل الجرمان أو خيانك أب جرمان سأب تختار كبعن من البات هذا كلت حتى كهون ويمويا حتى كهون سبوق نجاراتو بس بيرترا إيرترا أو خيانك أب دكان ناتقمت كا فلورس كتركب أب ميديا زه حتى كحتو حلنا خاشيت كارو مسهلوات قريف كا مسموتات ويمسوات كتكالس زخل حلنا سال كارو نموتني ننهلوات قريف كا ودي كا مسموتات كتبقى استغلو نهزب إيرترا بزلوه درجة بزلوه نقحات بزلوه أكاوما أبوزوح كتاغوريس كتكفل تغلوه تسعرفخ تسعرف تغلوه زبلو نقرات زيوم نحرتون ننوم كينكا بزب إيرترا لومي أبدقى فلورس كتركب بزخي لكا مكانيزمي لومي تحدى من قدقن حبرة سب إيرترا كم هزبي كم حبرة سب نغتسأل ولو دز حسب أكال لومي لبام لبام تسعوت الناتبه هلا حانت مكانيزم تفتيرا با لبام لبام صوتي
جيت لبام لبام زبحال قدام حبرت سبنا تحت قرب كوينم سامسومن ممكن نهر تبايسوم نعم دك عبيتي سخاق دف سخاق ريتابل نابله حوات زمعد حوات زبل زنبرة خم حبرت سب كم بحالي خم كبري عبت حدا من النت نبله زبير تران خور علو خب عسرت حدا خصاب عسرت سال استخفل زبن دهيرون كرمي ناس النت كسرح الناس أنا حق النا باز بالمأكل كيروز خيال زنبرة كايداي حجيجن حبرت سب إيرتر عبدقة عش خص أوت فرد نازل لو أكلات زنزول خم نجارات كيرو خيتر أخوينو ترجم لي عوات نتايز مسل كم حبرت سب كم سب كم ملكي زبل تترجم عوات نسخة بلا لو مخنياتو لو من عوات نتاي كم زواهلو لون كندي مليونات دولار كم زلون يمزعك نو أبي وات عوات مالت كابتن لو تون العلاقة تهو مركب مالتي أوف كورس كن عوات كنا جزار سنان خالو سبات بفولي من قدم حجاز مالتي مثلاً سلازت الموشت أوس أجابزي تبلو اللو أنا أبنت كم تندقو أبهي وطن بزبلت أزن نقاقح أبو مخان زم مساسلي كم تندق أمنت أب أملاخن أب جزارو سومن ترايك هلوم تمر حد مخانوني سلاز خمزنا بلت معرفات كساب رف عصر تشوعته توهسيو تملالي وخيد تزعبي تزعرين يروب عبي دوما بهلوي كي تخلفه وحزو خيبتخه كأنو خيك أيره أب تزمدوب كل حديد كي باتخه خيد كأزعره وصيت مصحفي ناي ابيتن يغريتان زمن مليسا كم تحدز انت زنغرنا حزبنا خمس صلوات خون تايز خمس صلوات زبلكو ابناي نازي هتلر واني زلنياو هاجر ابزي زنبر ورارات برتع غدات كاب زوردن حنت هاجرات حنت بولاند نيرا هجي تورارات تحرم حلافو اوشتي جرمن زلو مرحت ابيات كريستيان ني بولاند زلو مرحت ابيات كريستيان يغريتا خاتوم كيدو بتقول أتى زيل بتسير زنبرة ناي بولندا مرحبة كريستيان، أمبيكون نيلو، جي توم كاب جيرمان زموت مرحبة هيمانوت، تمكرا خارج ألي أمور حنبلو نكرفهمو، كمتي أبيات كريستيان زبلو، أبونا سمايتنا برابونا إلنا سنسألهم تقولتنا يسوع كريستوس زبليلو، جي صلوات جميرهم ناس الله يخلو. أب سمايت نبرة بنا بس إحم، أب أمس بس إحم أقاريس أم كلهم تاتيو. هجي انتهي زبل، نيجو يتهنا تسألوت نسأل زبل حسابا قريبا ما بسألوت بس إحم أبزا، نحنا ونزبطلنا قرقة من نبل تبل مس بس حق كلهم تاتيو. شعوتنا يمر حبولاند بتكريسيان تايبل، يقرق يبول كوب سمايت نبرة بنا خصلس هاي كألنانيو. سلازنا إخزابيهر سم كام متفا وين إخزابيهر بونت كام متفا يقريتا غيرنا لنايلو سلازي حزبنا خمت أمنوتو سألوتو زبلو نحاد حدو فقرن سلامنا نجيسو نحبار شكورز فتحلو زبن كملس كم سألوتي يقبرو الليبن مدم دمتا رهيز كان تايز أيق كان ليو حادة قزيمس نحادة هيمانوت سبن قلل نيرنا نتايب لني حزبنا قن شكوري فلت أني بلني انجروني يسوو زربي يغزل أب حزنت ألمات قمت أدر رعت هذا البصص نيجور بيتو كنا ويك أنا يجور بيتو تون كل مخاني إز مصلو يزبل نيجزار وصحتي أت مخاني كنا يفلت أنا بلني ندرح ويسي جي زامد رزي أفو سخت ركب نحزن قلب أب كتكلا قبل على زامدري هجراون الصحة يقريتان يدل الليل النشعو إذا الصحة قريتها خبت بتا كريستيان الجمريلو سلاز بتا كريستيان نزز تسبر لبي تقبلا نهزبن نتزلو من قسن تزي قسيس أس كاب نفس وكف بيت جميرو نقزاينا إقزابيهر قطع أس قلت إفوخ مسعي ويلن قد حق بثا كريستيان ناتريوان لهم لهم نالبات أبز عد اللو ديال ناي فلتن ناي دقفتن ناي تقومتن بيت أمنات ناي دقفتن ناي تقومتن عشيشتي حد غشهون ريقني لنقنا مسؤوم حواس قواريس ناي ناقلز بالكاب تسرعيلي سمعو غني مسمن يقاريز مستسبز بالامر اي اغزابيهر استفطره قشن من ديز مس قشن تاي ديز غبر بتا كريستيان تاي دي سرحه لو من تاريخ هيو دارغا كله ناي بوليتيكا او غوزو خين سلو زلو تا كابتن تا ابو زمصت بتا كريستيان اون لومي ناي بوليتيكا ما اكل كوينا مستسرعات زلو كومو كابت سرعات استفلي كومو حدا عينتا كايدا ناتخده حبره تسب ايرترا كم أمنته خيكيد كم بحلو خم كبرو خيكيد نبتنبور كيملس
يجوزو خي جبر زجبر زلنا نجر زمس حافزي لومي نمر رقاز لنا هذا إجامو خجبر يخلي زبلكو كله حبرة سب إيرترا خم ببو كلنا حبرة سب إيرترا جزاهو كله قا تسبيتي درت يبلون سلازم مصحفي مصحف الموشت أو سجان حبرة سب إيرترا في لين من سيات أب سدة تولي دم زعبي زلوا أبي أبر كتوخ جبر مخان أمينيز اللي كازل لهو برجس هوت نايم من للا حق النهر تختيلو وسيد كام هابز اللي معدو كبلس انتم كولنز محدقه نراسيان عمس انزخنن منبار نلوت اذا قدم حبرت السب كهنس يخلي لخم مأمان تبقي سيزا مصحف زي الدالي يازل له ودكات فشلات بسلامة سيت اذا عمسلو تسعي عبيت زانتانا كي نغير منبار كي نملخ ابرهوت كي نفتر حالي خمز حزنا نغز عبيت يوم فكورس سلزت الموشت او تسقا سقرب على ان نغزن كينا حويتن قلهتن ترقاقص تدف من تعرك سبك تكون كل مسرحات ودينا باهم كبلا مجمّر يا خبرنا أملاك يخون نقع أبزبك عنا كومون ممارق تيسامي إرم مأساوي كمسقنوم زدل اللو أبزر الجاز خبت صح أبكون نيب مخان كيسال كيت نتسالي كبرت بعالت بيتي ويزورو هيوات عامي قبل بيه مسكنا نسدره يبز درجاز نخولو بتحت فتقار فتقرتي سلزخونو أعزيزي مسكنوم مصحفي مصحفة الموشت أو دمان مذكرتهم تخون اللي أعطو مكيال إبراهام ونان بانا بيت مصحفتي كم تأدميخا كم كلو بزي مخان تنين سنة أدمي كيس عاركا نبعال نعاي كما يزعم الصلو سبات نعي مصحف الدلات بمخفات مصحفت بمحتام تقبرز اللحا خبرا استواتقو قبل علي ون دقيم كخال اكزيس لاز دقم كايو قبل بيك مسجن كافتو عركي سامي كم تقديم كاز قلس كايو انا حدا عركة خمزلني امنم بلك شح عركة خمزلوني فلت الرمان اسي اب حدا عركة عوت اب نابرك عوت أب تمرت قعود أب سرح قعود كوما عينت عرق بزرعي مهلاوي بزرع جاز بس حزن لكو أب كلن قبره مدقة قافات أب كلن قبره حساب نعقاق مسل سخاون نعيك تمسل زقبره هيوات أب تمجمر يا زنبرا نحر قوز كل يذكره أب قلن ني مهلاوكا لو ممسي حبيركا موعالكا كبري نعقا يخون ميرون إيريترين أب زحات أرقزي مسحفي بمنباب زلكم استمغار مغلاسكا لومون حبير كان مو علكا كم كل غزي خبري يكون كاميرا حوي قصيله مسدرا بيت ابا حقوي براخه هايلو مساي حبيركم نسل زو علكم ناي سدرا بيت صلال سلا زخونكمني قبل بي زغانا اوربلكم اموداتا متى عبيتي دك الى برد لومم ساي حبيركم مو علكم كلاتكم أبزم ساي حبيركم زلهم كبرات إيرتراويان بحفشة كبريوهمكم أمو داتا سنة ببنيا قديم أبونا أبرار عثمان كابتوم زد نقوم سنة ببنيا تببو حكي رتعي فتحز أمن حبرة السب كم حبرة السب زتمت تبب أما كيلو سلز خيد إذا عدل زيارة غيبها خلوه مكو عبدحان مساخة ميرون ستيفانس ونكمو كبرتها باللي تنكيو